بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد۔ نعرۂ تکبیر۔ اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ ولایت۔ علی ولی اللہ۔ نعرۂ حیدری۔ یا۔ شام دے ویلے، شام دے ٻاہروں، شام دا قیدی، شام دے سفراں دی تھکی ہوئی پھپھی کوں قبر ہی سما کھڑے۔ میں لمحے دا ہی انتظار نہیں کراوݨا، کیونکہ جیڑھا مصائب میکوں آکھا ڳئے، او ٻہوں زیادہ ہے، تے وقت جیڑھا ݙتا ڳئے، او بہت تھوڑا ہے۔ تے میں چاہنداں دنیا دی ڳالھیں نہ آندیاں، نہ منبر تے کیتیاں، نہ کرݨیاں۔ تے میں چاہنداں جتنا پڑھی سڳدے اس وقت اچ میں مصائب پڑھاں۔ چلو، کہیں کوں سمجھ نہ آئی ہووے، میں سطر شاید جلدی چا پڑھی۔ ہک دفعہ وت آہداں۔ اے آخری لفظ تبدیل کر کے آہداں تے وت ݙیہداں جو دلاں چ کتنا درد ہے۔ میں آکھے شام دے ویلے، شام دے ٻاہروں، شام دا قیدی تھکا نئیں ٻیٹھا تاں شام دی زخمی پھپھی کوں قبر سما۔ ہائے جگر علی، ہائے ہے جڑی نکل۔ بابے دی شہادت توں بعد، کیونکہ مصائب منٹاں دے وچ ام المصائب دا نہیں پڑھی سڳدا، تے میں ایویں قریب توں شروع پیا کرینداں۔ بابے دی شہادت توں بعد کسے تاریخ اچ نہیں ملدا، کربلا توں گھن کے شام تک سید سجاد کسے جگہ تے آکھا ہووے جو میں یتیم ہاں۔ آ ذمہ دار ذاکر دا پتر ہاں، بابا پوری ذمہ داری نال پیا پڑھداں۔ ایں شام دے رستے اچ ٻیٹھا ہویا نا حسین دا پتر، تے ٻیٹھے ہوئے کوں کوئی اٹھا چھوڑیا۔ نہیں آہدا نہ ٻہݨ ݙیوو، میں یتیم ہاں۔ ادب جیڑھا سݨدا ہے، اوندی یقیناً ہائے نکلسی۔ والیو، بابا مرحوم پڑھدا رہندا ہا، ایں شام دے رستے اچ سید سمجھ کے کوئی کنڈ تے بوسہ ݙیوے ہا۔ تاں سجاد نئی آہدا، نہ چمو میں یتیم آں۔ او سجاد جیں کوفے اچ کھڑ کے آکھئے، میں مکہ و منیٰ دا پتر آں۔ جیں شام اچ کھڑ کے آکھئے، سنڄاݨو میں صفا و زمزم دا دلبند آں۔ سوال کر سید، خاندانی ذاکر ہیں، ݙس تاں سہی، پہلی دفعہ یتیم کݙاں سݙوائس؟ تے کربلا آلیاں دی قسم ہے، بابے دی شہادت توں بعد نہیں، پہلی دفعہ سجاد یتیم اوں ویلے سݙوائے جݙاں پھپھی عالیہ کوں قبر اچ سمائے۔ کیکوں آکھس؟ اے لفظ کیندو ݙیکھ کے آکھس؟ اوکوں آکھس جیں وسدئی ݙٹھے، جیں اڄڑدئی ݙٹھے۔ ہر دور دی سادات دی محسنہ۔ ہاں سید جتنے ٻیٹھے ہو، میں تہاݙی منت پیا کرینداں۔ سید ہوݨ دی نسبت تے بے شک فخر کیتا کر، پر سیݨ فضہ دا ذکر تیݙے سامݨے تھیوے تاں سر کوں جھکا گھدا کر۔ قیامت تک آوݨ آلی سادات ایندے احسان نہیں لہا سڳدی۔ بابا پڑھدا رہندا ہا، جتھاں رش ہئی اے نال۔ تے سجاد آہدے، ݙاݙی، تساں موقع دے گواہ ہو۔ کربلا توں گھن کے شام تک اڳے نم ݙسا، اڄ پیا ݙسینداں ݙکھاں دے وچ۔ میں سجاد تے او ݙکھ وی آئن جنہاں تے میں موت منگݨ دا ارادہ کیتا۔ قدر کریسیں لفظ دی؟ آہدے، ݙاݙی، ارادہ کریندا ہم، تیݙے عزت دی قسم ہے، حالے لباں نال موت منگدا نہم۔ قبر دو اشارہ کر کے آہدے، میݙی ایہا پھپھی اڳاں ودھ کے اپݨے کڑیاں آلے ہتھاں نال میݙی رت پونجھ کے آہدی ہئی، توں جو موت منگدا ہیں، میں مر ڳئی ہاں۔ اے ہݨ ہے کیتی وی جیویں حق بݨے۔ نوکر ہاں، توں جو موت منگدا ہیں، میں مر ڳئی ہاں۔ میݙی زندگی دے وچ وت موت نہ منگیں۔ میں اپݨی نسل مکا کے 11 محرم کوں تیݙے بابے دی لاش تے وعدہ کر کے ٹری ہیم جو تیݙی نسل دی قیامت تک ضامن ہاں۔ تہاݙی زندگی ہووے بابا۔ تاں میرا پتر، میݙی زندگی اچ وت موت نہ منگیں۔ سید سجاد آہدے، ݙاݙی، اڄ میکوں سفراں چ دلاسے ݙیوݨ آلی مر ڳئی۔ سچ پچھدیں تاں اڄ میں سجاد غریب وی ہاں۔ شیعہ سنی دا مجمع، اتھاں پہلی دفعہ آکھیس، ہݨ میں سجاد یتیم وی ہاں۔ اے جیڑھا حصہ پڑھیندے پئے نا سید، میں اپݨی مرضی نال کݙاں نہیں پڑھا۔ اے منت کریساں بانیان کوں، کم از کم اگر میکوں وت سݙن تاں میکوں وقت ݙیون، اگر مرضی نال پڑھاوݨ۔ ݙکھ فضائل بندہ اپݨی مرضی نال چھوڑ سڳدا ہے۔ میں 11 سالاں توں ذاکر ہاں تے تہاݙے وانگ ماء دی جھولی توں عزادار ہاں۔ 2011 دے وچ میݙی ذاکری دی شکر وی عالیہ سیݨ دی قبر تے۔ میکوں نہیں سمجھ آندی میں کیڑھا ݙکھ پڑھاں، کیڑھا ݙکھ چھوڑاں۔ ماء کوں قبر اچ سمائس، تعویذ قبر اڄ حالے بند نس کیتا۔ اے درد آلا لفظ ہے۔ طاہر لاڑا صاحب اوہ پہنچ تے ڳئن، میݙی ملاقات وی ہوئی ہے انہاں نال، جیڑھے ویلے پہنچن او آسن، میں مجلس چھوڑ ݙیساں، انہاں دے آوݨ تک ہی میں پڑھساں۔ تعویذ قبر ہالے بند نس کیتا، یا سئیݨ فضہ کول آ کے آہدی ہے، سجاد ٻچڑا، اے تیݙی ماء ہے، تیݙی ماء وی میکوں ماء سݙیندی ہے۔ تے ایندی ماء دے مر ونڄݨ توں بعد میں وت ایکوں زندگی اچ سنبھلیندی ہیم، اے ستی ہے یا کوئے نہ۔ امام میکوں اجازت ݙے، ہک دفعہ قبر اچ لہہ کے ݙٹھی آواں، اڄ کیویں ستی پئی ہے۔ اگر رووݨ آیا ٻیٹھیں، میݙا یقین ہے میکوں گھنٹہ پڑھݨ دی لوڑ نہیں، تیݙے آنسواں واسطے ایہو ہک لفظ کافی ہے۔ ݙٹھی آواں، اڄ کیویں ستی پئی ہے۔ تے ذاکری دے لفظاں دی قدر کرݨ آلیو، سجاد ݙیکھ کے آہدے، تیکوں کیویں روکاں، تیکوں تاں حسین وی ماء سݙیندے۔ قبر اچ لتھی، سید سجاد روایت کریندن، ڳئی ہئی تاں بھانویں صرف روندی ودی ہئی۔ جیڑھے ویلے ولی اے تاں کمبدے ہتھاں نال ماتم ودی کریندی اے۔ تے سہارا ݙے کے میݙا رت رووݨ آلا امام آہدا ہے، اماں، میݙی ماء کوئی شام دا ݙکھ ݙسائے؟ جیڑھے حسین کوں ہر ویلے روندے ہو، نماز دے وچ وی جیں رووݨا ہووے تے حسین دا مصائب یاد کر کے روندے، اوندے واسطے اے لفظ ہے۔ اماں، میݙی ماء کوئی شام دا ݙکھ ݙسائے؟ آہدی ہے، سجاد ٻچڑا، سوچا میں وی ایہو ہئی قبر اچ لہندے ویلے کوئی شام دا ݙکھ ݙسیسی، پر تیݙی امامت دی قسم ہے، میں قبر اچ لتھی آں نا، تاں ہکو سوال میݙے تے کیتس، اماں، حسین کوں رووݨ واسطے میکوں اتھاں تاں کوئی نہ ہٹکیسی۔ اماں، تیݙی قسم ہے، جیویں حسین کوں رووݨ دا حق بݨدا ہا، میں زینب رنی نہ۔ امیر ہے جیندے منہ چوں ہائے نہیں نکلے۔ عالیہ سئیݨ پئی آہدی ہے، میں رو نہ سنڳی۔ تیݙے میݙے چوں اڄ کیڑھے جیڑھا اے دعویٰ کر سڳدے جو میں رووݨ دا حق ادا کر چھوڑے؟ ایں بھیݨ دی نا صرف محبت نہیں۔ سݨدے پئے او؟ ونڄو قبلہ۔ آ ونڄو، بسم اللہ۔ 14 منٹ ہوئن پڑھدے، بھئی ایہو درد پڑھدا۔ میݙی مجلس دا درد ایہو ہے تے ویݨ ایہو ہے۔ بسم اللہ۔ صرف محبت نہیں، محبت بہت تھوڑا لفظ ہے۔ ذمہ دار شخصیت دا پتر آں، بعد ہی ذمہ دار پڑھݨ آلے جنہاں دی موجودگی چ پڑھدا پیاں، پوری ذمہ داری نال پیا پڑھدا۔ محبت بڑا تھوڑا لفظ ہے جو کوئی آکھے ایں بھیݨ بھرا دی محبت تھئی نہ۔ محبت کول بعد ہک درجہ ہے جیکوں ساݙی زبان وچ آکھا ویندا ہے مودت۔ ایندے واسطے تھوڑا ہے، بلکہ حسین نال اے رشتہ تاں تہاݙا ہے، مودت آلا، اے تہاݙا رشتہ ہے۔ ایندا آخری آخری درجہ ہے، ایندے توں بعد کوئی ہووے ہا تاں میں او نہ چاواں ہا، اوکوں آہدن فنا۔ فنا سمجھدے ہو؟ چلو ٻالاں دے سمجھاوݨ واسطے، مچھلی پاݨی چ فنا ہے۔ مچھلی کوں پاݨی چوں کڈھسو، کے تھیسی؟ تساں ٹھیک اشارہ کیتا ہے۔ پاݨی دے اندر ہی مردی ہے، کڈھݨ نال فرق اے ہے، وت ایویں نہیں مردی، تڑپ تڑپ مردی۔ میں بزرگاں دا ناں چا کے ہی قبلہ سطر پڑھیے۔ اے سݨدے جو ٻیٹھن مصائب، ہر منہ چوں ہائے نکلی۔ کہیں ذاکر عالم دا لفظ نہیں، کوئی نہیں رنا، اوندے چ میکوں ارمان نہیں، ایندے تے اگر کہیں ہک وی ہائے نہیں کیتی، جیندا مصائب پیا پڑھدا، اوندی عزت دی قسم ہے، میݙا ہاں ݙکھسی۔ جیڑھا تیݙے وچ ٻہہ کے رت نہیں پیا روندا، تیݙا او رت رووݨ آلا امام آہدا ہے، میں موقع دا گواہ ہاں۔ میݙی پھپھی عالیہ میݙے بابے حسین تے ایں حد تک فنا ہئی۔ سجاد آہدا ہے، 10 محرم آلے ݙیہاڑے پتھر میݙے بابے حسین کوں لڳدے ہن، خون میݙی پھپھی دے سر چوں وہندا۔ تیر میݙے بابے حسین کوں لڳدے ہن، زخم میݙی پھپھی دے بدن تے کھڑ ویندا۔ انہاں دے آوݨ توں بعد میݙا حق ہی نہیں بݨدا، میں ڈھیر پڑھاں۔ آکھو تاں انہاں دے حوالے کرینداں، آکھو تاں بس صرف ہک ویݨ، بسم اللہ۔ میں وت وی آکھساں، کم از کم میکوں یاد کریسن تاں کجھ وقت ݙیسن۔ ترائے دفعہ وطن توں ٹری، ترائے دفعہ۔ اشارے چ ݙسیندا آساں، تساں ہائے کریندے ہوئے۔ پہلی دفعہ 38 ہجری، جݙاں بابے بھراواں کوں بھیڄ کے سݙوایا ہیس جو میں علی دی حسرت ہے، میکوں دھیاں وسدا ݙیکھن۔ وسدا ݙیکھݨ آئیاں تے اڄڑ ڳئیاں۔ ݙوجھی دفعہ ہائے کر چھوڑے۔ 60 ہجری، 28 رجب۔ بھراواں دے آسرے تے ٹری۔ تریجھی دفعہ اوں ویلے جݙاں بھرا دے قاتل سید سجاد کوں پیغام بھجوایا، پھپھی کوں آکھ وطن چھوڑے، پہلے لئی آسے صرف در کوں بھا، ہݨ وطن نہ چھوڑیسی تاں لیسوں پورے گھر کوں بھا۔ وت ٹری ہے۔ سید سجاد جݙاں پیغام ݙتا ہے نا، ایویں بھراواں دے بند دروازے ݙیہدی آئی ہے، میکوں غازی دے علم دی قسم ہے، میں کݙاں اتنے لفظ چھوڑ کے نہیں پڑھا۔ ایویں بند دروازے ݙیہدی آئی ہے، چپ کر کے لڳی آئی ہے، کہیں دروازے تے رکی نہیں۔ کوئی ایݙے ماݨ ہن نہ علی دی دھی کوں عباس تے۔ جݙاں عباس دا بند دروازہ ݙٹھس، وت کنڈ اچ ہتھ پا کے آہدی ہے، علماں آلا، میں وت شام پئی ویندی۔ جیندا سینہ ݙکھدے او ماتم نہ کرے۔ غازی، میں وت شام پئی ویندی ہاں۔ عباس دا پتر اے، ناں ایں شہزادے دا عبید اللہ ہے۔ اے او ہے جیکوں حسین بادشاہ جناب عباس دے آکھݨ تے مدینے ٹکا ڳیا۔ جیڑھے ویلے فہرست بݨی ہئی نا، چلو اے لفظ آکھ چھوڑینداں۔ تے حسین ݙسا ہا جو صغریٰ نہیں ڄلݨا۔ تاں اوں ویلے کمبدے کمبدے ہتھ جوڑ کے عباس آکھا ہا، دھی کوں نئیں نیندا نا، وت ہک نوکر دی من۔ حسین آہدے، تیݙی نہ منیساں تاں کیندی منیساں؟ غازی آہدے، دھی کوں نئیں نیندا تاں وت میݙے پردے داراں چوں میݙے کہیں پردہ دار کوں ٹکا، تے دھی دی نوکری واسطے میݙے پتراں چوں کہیں ہک پتر کوں ٹکا۔ قبلہ، اے بزرگاں دا لفظ ہے، پڑھائی سہی تے انہاں واسطے دعا وی منگدے رہوے، انہاں دا ناں چا کے۔ جیڑھے ویلے عباس آکھے نا، میݙے پتراں چوں کہیں ہک کوں ٹکا، ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمیندن، غازی شکر ہے کہیں ہک دے ٹکاوݨ دا تیں آکھا ہے، میں حسین وی چاہنداں جو تیݙی نسل دا کوئی بچ پووے۔ میݙی حسرت ہے جتھاں قیامت تک میݙی نسل آباد ہووے، نال تیݙی نسل آباد ہووے۔ تیݙے ایں آکھݨ تے اماں ام البنین وی اتھائیں، عبید اللہ وی اتھائیں۔ 10 سال ایں شہزادے دا سن ہے، جݙاں بی بی the ویݨ سݨیس نا، کول آ کے، ہیبت عالیہ دی وجہ توں اکھاں چ اکھاں نہیں پا سڳدا۔ ادب دا سر جھکا کے آہدے، بی بی، رووݨ توں تیکوں روک نہ سڳدا جو تیݙا نقصان ٻہوں تھیے۔ بی بی، تیݙے نال ٻیا کوئی رشتہ نہ ہووے، میں تیݙے نوکر دا پتر تاں ہاں۔ میری سئیݨ آہدی ہے، جھکیاں ڳالھیں نہ کر، اڄ تاں میݙا عباس وی توں ہیں۔ آہدے، بی بی، منت لا، اتھاں نہ رو۔ بی بی آہدی، اے تاں او ہٹکیندے ہن، توں کیوں ہٹکیندیں؟ آہدے بی بی، اعمال دا دارومدار نیت تے ہوندا ہے، میݙی نیت صاف ہے۔ میں ایں واسطے ہٹکینداں، جیڑھے دروازے تے توں روندی کھڑیں نا، میکوں ݙر لڳدا ہے، متاں جنت دے دروازے تے میݙا بابا عباس غضبناک ہو کے میݙے سینے تے ہتھ رکھ کے آکھے، توں ݙیہدا رہیا ہاویں، او روندی رہی ہئی۔ اے ہݨ رنے ہو جیویں رووݨ دا حق۔ بی بی آہدی ہے، عبید اللہ، وقت وقت دی ڳالھ ہے، تیݙا بابا جیندا ہا نا، میں کݙاں نیم ٹری۔ او ٹر ڳئے، میں تاں ٹر کے آئی کھڑی آں۔ آئی ایں واسطے کھڑی آں، میں پئی ویندی آں شام۔ اڳے ݙو دفعہ مدینہ میں چھوڑئے تے تیݙے بابے دے آسرے تے چھوڑئے۔ ہݨ میݙے او ماݨ مک ڳئن۔ تیݙو تاں آئی آں، ایں سفر اچ توں میݙے نال ڄل۔ بی بی، کوئی جنگ ہے، کوئی معرکہ ہے؟ نہ میݙا ٻچڑا، جنگ اچ میݙے وݙے نقصان تھئن۔ بی بی، نال کیوں نیندیں؟ بی بی آہدی ہے، نیندی ایں واسطے ہاں، لمبا سفر ہے۔ اڳے جݙݨ ٹردی ہیم تاں تیݙے بابے دا گھوڑا یا 2 میل اڳوں ٹردا ہئی یا پچھوں ٹردا ہئی، تے تیݙا بابا ہکلاں ݙیندا ہا، الحجاب، الحجاب، پکھیو پردہ کر ونڄو۔ میری سئیݨ آہدی ہے، جیڑھے ݙینہہ دی شرابی نال ٻولی آں، پکھیاں کوں پردے آہدے، میکوں شرم آندی ہے، نہ کہیں دل اچ پتھر ہے، نہ کہیں اکھ اچ لوہا ہے۔ بی بی آہدی ہے، توں میݙے نال ڄل، توں اپݨا گھوڑا نہ اڳوں ٹوریں، نہ پچھوں ٹوریں، میݙے محمل دے یا سڄوں ٹوریں یا کھٻوں ٹوریں، جیڑھی جھا تے تھک پوساں، محمل اچوں پردہ ہٹا کے تیݙو ݙیکھ کے دل کوں تسلی ݙیساں، کلھی نہ، میݙا غازی میݙے نال۔ بس ختم، ختم۔ آ کھڑی ہے اتھاں۔ اے صرف منٹاں دا نہیں، گھنٹے دا نہیں، میں پہراں دا حصہ چھوڑی کھڑاں۔ آ کھڑی ہے اتھاں جتھاں اڄ دفن ہے۔ اماں فضہ اوہا جھا نہیں، پہلی دفعہ آئے ہاسے تاں میݙے حسین دے سر آلی سانگ کھڑائی ہانے۔ بھلݨ آلی ماء دی دھی نہ، میکوں حسین دی خوشبو پئی آندی ہے۔ اماں لے ݙیکھ نا، او درخت موجود ہے تاں میں حسین دی زوار بݨی ونڄاں۔ دائی محمل توں لتھی ہے۔ ہکل مار کے آہدی، عالیہ، تیکوں کئیں آکھئے تیݙے حسین دا مکاݨی کوئے نہیں؟ بی بی آہدی ہے، محمل توں لہہ آ، مکاݨی تاں ڈھیر، رہندے وی شامل۔ اماں، شام اچ کون مکاݨی؟ میݙی دھی انسان نہیں؟ آ بھرا دا زندہ معجزہ ݙیکھ، درخت اوویں موجود ہے۔ ٹہنیاں توں تازہ خون جاری ہے۔ کوئی سفید رنگ دے پکھی ہن، تیݙے حسین دے خون دے نال پر مس کریندن۔ پرواز کرݨ دی کوشش کریندن، کر نہیں سڳدے، تڑپ کے ہائے حسین کر کے پکھی مر ویندن۔ محمل توں لہندی آئی اے، درخت کوں ہاں نال لا کے کربلا دو منہ کر کے آہدی اے، پکھی مردے ویندے نی، او بھیݨ جیندی ودی آئی۔ آہدی اے، میکوں ݙسیا، میں چوکھا جیوݨے۔ نوکر ہاں، جوانیاں ماݨ۔ آہدی اے، پکھی مردے ویندے نی، بھیݨ جیندی ودی آئی۔ نت سݨدے ہو، پڑھݨ آلے پڑھدے رہندن، کوئی زمیندار آ، کھیتی کوں پاݨی لئی کھڑا۔ جیڑھا ادب سݨدا ہے، اوندے واسطے لفظ ہے۔ درجات بلند ہوون میݙے بابے ہوناں دے، او پڑھدے رہندے ہن، زمیناں دی مالک ایندی ماء ہے۔ ایویں چا سمجھو کوئی مزیرا ہئی، ٹھیکیدار ہئی، جیکوں اے پتہ لڳا ہے جو مدت توں بعد مالک دی دھی حق گھنݨ آئی کھڑی۔ لفظ اوکھا لڳے تاں معاف چا کرائے۔ بابا پڑھدا رہندا، 4 سالاں دا جتنا حق بݨدا ہے، اس پہلے کٹھا کیتا ہے۔ ہک ہتھ نال چاوݨ لڳا، حق بھاری آ، ݙوہاں ہتھاں دے نال چائے۔ مالک دی دھی سمجھ کے سامݨے نہیں آیا، کنڈ پچھوں آ کے حق سر تے رکھے۔ ایݙا وزنی آ، چا نہیں سنڳی، جھݨ پئی اے۔ فضہ دی اماں جھݨ پئی آئی۔ او جلدی آویں آ، او سفراں دی سنڳتݨ مر ڳئی آئی۔ کوشش کر، ام المصائب دا مصائب ہے۔ سجاد ایویں آئے جیویں جھک دو پاݨی آندے۔ آخری لفظ وی بابے دی ولایت دا نکلس۔ لا الہ الا اللہ توں گھن کے علی ولی اللہ تک کلمہ پڑھیس، انا للہ و انا الیہ راجعون۔ گھر ایسا کوئی نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ درخت ایسا کوئی نہیں ہوا جیکوں نہ ہلایا ہووے۔ ساݙے چوں کہیں دا کوئی مر ونڄے، پہلے روندے ہیں، کجھ افاقہ تھی ونڄے، سہارے ڳولیندے ہیں، لڳدے سہارے ہوندے ہیں، وت لڳداں کوں اطلاع ݙیندے ہیں۔ مامے دی دھی مر ڳئی ہئی، چاچے دی دھی مر ڳئی ہئی۔ شام اچ غربت ݙیکھ سجاد سڄے ݙٹھا ہے، فضہ ماتم کھڑی کریندی۔ کھٻے ݙٹھا ہے، باقر ماتم کھڑا کریندا ہے۔ ماں دا سر جھولی اچ پا کے آہدا ہے، تیݙے پیکے ہک جھا کوئی نہیں۔ او شام، میں ݙاڈھا غریب ہاں، میکوں ݙس میں کیکوں سݙاں۔ وت آہدا پیاں، میں ایݙی جلدی پڑھݨ دا عادی نہ، جتنا جلدی پڑھدا کھڑاں۔ میری سائݨ آہدی ہے، کہیں کوں نہ سݙ، ساراں کوں میں آپ ونڄ ملساں۔ 2 منٹ بچدن جیڑھا میکوں وقت ݙتا ڳئے، ساراں کوں آپ ونڄ ملساں۔ اگر منت لیندیں، کہیں کوں سݙ سڳدیں، میکوں علماں آلا سݙ ݙے۔ غازی آہدے، اماں، اکبر دا نوی آکھا، جیکوں چمدے رڄدی نہ ہاویں۔ بابے دا نوی آکھا، جیندا چہرہ ݙیکھ کے جیندی ہاویں۔ چاچے دا کیوں آکھئی؟ نہ کہیں دل اچ پتھر، نہ کہیں اکھ اچ لوا۔ بی بی آہدی ہے، سجاد توں امام ہو کے گواہ ہیں، جے تک میں سمدی ہامی، تیݙا پارا چاچے غازی دا ہوندا ہا۔ تیݙی امامت دی قسم ہے، جݙاں دا اوں پارا چھوڑے، میں ستی کوئی نہ۔ بی بی آہدی ہے، چاچے کوں آکھ لڳا آوے، اپݨے گھوڑے دے چکر ولا کے یا حافظ یا حفیظ آکھے، او میں سم پوساں۔ تیݙے پیو دے قاتلاں اتنا جڳائے، میݙی دید مک ڳئی ہے۔ سجاد کربلا دو منہ کیتا ہے، چاچا غازی جیندا نوکر سݙیندا ویں مر ڳئی ہے، بابا تیکوں بچاوݨ آلی مر ڳئی ہے۔ حسین اکبر دے سینے توں منہ چائے، رو رو کے آہدا کھڑے، اٹھی چھوڑ مزار، ہݨ شام جلائیں، او میݙے نانے دی تصویر ماں۔